بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں آپ تہاݙا دوست محمد عمران۔ تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل دی گجر۔ میݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، فالو کرو۔ اساں تہاݙے واسطے، دوستیں واسطے، بھراویں واسطے ہک نواں ولاگ گھن کے آئے ہیں، نویں ویڈیو گھن کے آئے ہیں۔ تساں ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو یار۔ سب دوستاں سے میری اپیل ہے، گزارش ہے، میرے چینل کوں یار لائک کرو، سبسکرائب کرو۔ امید کرتا ہوں سب دوست بھرا ٹھیک ہوں گے۔ میرے پیارے دوست، عزیز بھائیو، سب کوں میݙا سلام۔ یار، میݙی ویڈیو کوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو۔ دوستو بھراوو، اساں آئے ہیں رڑھ کوں چکر لاوݨ۔ اساں اے رڑھ کوں چکر لا گھنوں، دوستاں کوں وی اپݨی رڑھ، اپݨا فصل ݙکھا گھنوں۔ دوست بھرا وی ݙیکھ گھنن ساݙے فصل کوں۔ اساں اپݨا فصل رادھی پئے ہیں، کݨک دا فصل ہے۔ او تہاکوں وی ݙکھیندے ہیں دوستاں بھراویں کوں کہ کینجھا فصل ہے۔ اے اساں ٹردے ودے ہیں، فصل وی ݙیہدے ودے ہیں۔ فصل کوں چوکھے ݙیہاڑے دیر ہے پکݨ کوں، کیویں کپیسوں، کیا کریسوں، اے وی چیک کریندے ودے ہیں۔ داݨا پکے، کائنی پکیا، اڄݨ داݨا کچا ہے، داݨا وی اڄݨ کچا ہے۔ اڄݨ دیر ہے، مہینہ ݙو مہینہ، جیلے ویلے پک ویسی، ولا اپݨا ریپر لیسوں، کپیسوں رڑھ کوں۔ اساں ولا پچھوں تے ویندے پئے ہیں اپݨے گھر دو۔ رڑھ ݙٹھی سے، رڑھ ݙیکھ کے ترسلا کیتے سے کہ رڑھ کوں دیر ہے حالی۔ اساں ولا ویندے پئے ہیں اپݨے گھر۔ اے ݙیکھو کتنا سوہݨے سوہݨے سرما ہن سئیں، خوبصورت سرما ہن، کینجھے سوہݨے سوہݨے گھاہ ہن۔ گھاہیں دے وچ بندہ ودا رہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میکوں ݙیو اجازت، ملدے ہیں نیکسٹ ویڈیو دے وچ۔ السلام علیکم۔